مرچیگیں اے روچ، بدیں روچ، اے پرسی دیوان شہید ریاض ءِ قائد و سنگت و کارکن انت۔ آئی ءَ را مردم ہرچندانا خراج عقیدت پیش بکنت انت۔ ریاض ءَ یا نیشنل پارٹی ءِ دگہ شہداہاں یا پہ بلوچستان ءِ دگہ شہداہاں کم انت۔ ہمے پیما بانک کریمہ کہ درانڈیہی ءَ شہید کنگ بوت، آ ہم سیاسی جہد ءِ یک قائدے ات و آئی ءَ وتی زند، بلکیں آئی ءِ خاندان ءِ زند پہ بلوچ راجی جہد ءَ قربان کتگ ات۔ آئی ءَ را ہم ما خراج عقیدت پیش کناں۔ من اے بزیں دیوان ءِ درسیں سنگتانا کہ مختلفیں یونٹاں چی اتکگاں، آنی منتوار اوں کہ شہیدانی روچ ءَ آ ادا اتکگ انت و شہیدانا خراج عقیدت پیش کننت۔ ما چہ درساں عبدالرؤف شہزادہ صاحب ءِ، واجہ عبدالحمیدی، غلام حیدری، لال بشکی و غلام جانی ہم منتوار اوں کہ آہاں نیشنل پارٹی ءَ شمولیت اختیار کتا۔ و اے بزیں دیوان ءِ توکا مئے بازیں کیترانیں برات ہم نندوکاں، آہانی ہم منتوار ہم ما کہ آتکگاں مئے دیوان ءَ۔ سنگتاں، ریاض شہید یک انچیں انسانے ات کہ آئی ءِ بارہ ءَ مردم ہرچی کہ بگوشی کم انت۔ منی سرا آئی ءِ ذاتی احسان انچش اتاں کہ مئے برات ءِ جاگہ ءَ برات ات، عزیز ءِ جاگہ ءَ عزیز ات، کامریڈ ءِ جاگہ ءَ کامریڈ ات۔ آئی ءَ وتی زند پہ راجی جہد ءَ، پہ علاقہ ءِ واسطہ، منی خیال ءَ ہچ وقت ءَ وتی جان ءَ نہ دزت۔ آ یک انچیں بہادریں شخصے ات کہ انچو کہ سنگتاں گوشت درساں، آئی ءَ را ہرچ ٹاسکے کہ تو دات، آئی ءَ اے ٹاسک ءَ را پیلو کت۔ ما آئی ءِ گوما آ کسان بوتا ہم، چونکہ منی ذاتی یک رشتہ گراہانی خاندان ءَ است بوتا، ما آئی ءَ را دیستا۔ یقیناً ریاضی جدائی، ایندگہ سنگتانی جدائی پہ نیشنل پارٹی ءَ بلائیں تاوان بوتگ انت۔ بلے بلوچی ءَ گوشنت کہ ستر سوچے بلے الکاپ و بن ماں، سوچن چو تنگ وا گوناپ و ماں۔ سوچگ ءَ پد مردم شر بی۔ اے نیشنل پارٹی ہما درچک انت کہ ایشی ءَ ہرچ پیمیں تبد و لوار وارتا، گوریچ و چلگ برداشت کتا، مرچی آئی ءِ کاروان ہر جاگہ ءَ بز انت۔ من اے گپ ءَ شمارا ایمانداری ءَ گوشگ لوٹیں۔ من کیچ ءِ گپ ءَ جیں، بلوچستان ءِ یک برے گپ ءَ نہ جیں، کیچ ءِ توکا نیشنل پارٹی ءِ آہگ ءِ یک انچیں رجحانے کہ اے واجہ کہ کرسیانی سرا نشتگ انت، ایشانا ہچ سما نیست۔ اے گوشاں ہر وقت ءَ ٹپا ماری بی، انچو کہ جانا گوشت، ہماہاں کہ ٹپا ءِ حکم داتا، آ انچو پشومان انت کہ ما اے چونیں مردم آورتگ انت۔ مرچی اسٹیبلشمنٹ ٹپا ماری ءِ حوالہ ءَ ہمینچو بدنام انت کہ آ پدا جرات نہ کن کہ من ٹپا ماری بکن گوں۔ مخلوق ءِ انچیں دباؤ ءَ، انچو کہ جان ءَ گوشت کہ پی ڈی ایم ءِ مستریں مقصد ہمیش انت کہ ووٹ ءَ را عزت بدیے، بزاں پارلیمنٹ ءِ بالادستی ءَ بہ منے، عدلیہ و میڈیا ءِ آزادی ءَ بہ منے۔ مارا شمارا سیاسی کارکنان ءَ اے خوف ءِ ماحول ءَ دراگ لوٹی۔ من ایمانداری ءَ گوشین کہ کریمہ بی بی ءِ شہادت ءَ اے علاقہ ءِ نہ سجیں بلوچ ءَ کہ ہما رویہ اختیار کتگ ات، آ قابل داد ات۔ ہر جاگہ ءِ بلوچ ءَ آئی ءِ واستہ آواز چست کت۔ سنگتاں، اے سکی عیبیں گپے کہ واجہ پہ وتا فخرے سمجھاں کہ واجہ مارا مردم ءِ کار نی، ما مردم وتی پارٹی ءَ نزوراں، پرچا مارا ووٹ و دگہ دیاں۔ آ چہ وقت، حالات ءِ و عوام ءِ چانپٹاں چہ بے حال انت کہ وقتے عوام پاد کیت، آہانا اے گلزمین ءِ سرا ہچ جاگہ نہ بیتیں۔ مرچی ہمینچو دروگ بندگ بوتا، آ وتی دروگ و وتی جاگہ۔ مرچی ذمہ داریں سرکار ءِ مردمی ءَ دگہ دروگے بستگ کہ جی نیشنل پارٹی و پی ڈی ایم ءَ چہ جدا بوتا۔ ہدا بزاں واجہ وابی دیتا، ہدا بزاں چی اصراری ءَ گتا کہ پی ڈی ایم ءِ ترجمان، پی ڈی ایم ءِ لیڈرشپ و اشن نشتا، باقی کوئٹہ نشتگاں۔ ایشی مطلب شی کہ واجہ ہر چہ پی ڈی ایم ءَ سک، نیشنل پارٹی ءَ چہ سک ترسی۔ تو من واجہ را گوشگ لوٹیں کہ واجہ نیشنل پارٹی پی ڈی ایم ءِ حصہ انت۔ پی ڈی ایم ءِ تمامیں نکاتانی توکا نیشنل پارٹی ءِ بہر مان انت، چاہے لاپتہ افرادانی مسئلہ بہ بی، چاہے ادا چیک پوسٹانی مسئلہ بہ بی، اے نیشنل پارٹی ءِ تجویز بوتگ انت۔ پی ڈی ایم ءِ پلیٹ فارم ءَ ما جزیرانی مسئلہ چست کتگ، ما کسیں گوادر ءِ باڑ ءِ مسئلہ چست کتگ کہ ما مرچی کامیابی بوتہ مارا۔ پی ڈی ایم جمہوری قوتانی یک مضبوطیں اتحادے کہ آئی ءِ خلاف ءَ ہر شپ میڈیا ءِ سرا مخلوق کسیں فتوا دانت۔ سنگتاں، من گوں شما دزبندی کئیں، انچو کہ سنگتاں گوشت، باید ہمیشیں کہ اے وقت انت کہ ما وتی درسیں مخلوقاں بگنداں۔ مرچی مندے مخلوق گوں تو آہگ لوٹی، تمپے مخلوق گوں تو آہگ لوٹی، بالیچہ مخلوق گوں تو آہگ لوٹی۔ من ایمانداری ءَ گوشین، منی جند ءِ تجزیہ ءَ ادا بازیں سنگت نشتگاں۔ مادگ ءِ کلات ءَ بگر تا بیا ککن ءَ، ادا نیشنل پارٹی بچیت ایں، دگہ کس نہ بچی۔ اے اشکا گپ جناں۔ مرچی تو بلیدہ ءَ برو، بلیدہ تو چچو وقت ءَ ہمے پیما دارے۔ مرچی ہم نیشنل پارٹی بلیدہ ءِ توکا مستریں پارٹی انت گا۔ آ دگہ گپے کہ ما تنی وقتی پاد داشتگ انت۔ جان محمد گوں وتی سنگتاں ہر وقت ءَ بروت انت، نیشنل پارٹی بلیدہ ءِ توکا شریں کسیں رزلٹ کاری، بل نگور بہ بی یا دشت بہ بی، منی پیمیں مردمے ءَ را روزانہ چہ مند و تمپا ٹیلیفون آگاں کہ واجہ ما کدی بیاہاں تئی پارٹی ءَ اعلان بکناں۔ ما ادے سنگتانی گوما دستبندی کئیں کہ بایدے ما لوگ لوگا برواں، ما درسیں مردمانا بگنداں کہ واجہ اے ناشراں چہ ما ملکا پہ بگراں۔ اشانی اے دروگ پدرا بوتگاں کہ لوگے چار نوکری، لوگے چار نوکری ءَ سوچ، مردے جند گاریں، کسے دگیت کو نہ کنتیں۔ واقعہ ءِ بلاہیں بوتا، اے پیمیں واقعہ ساری تران بوتا۔ نواب خیر بخش منی وقتا وفات کتگ ات، لیکن من تمامیں پولیس ءَ را، تمامیں لا اینڈ آرڈر فورسزانا ما حکم داتگ ات کہ مخلوق ءَ را، جلوس ءَ را، جنازہ ءَ روکیں مخلوق ءَ را یکے ءَ دیما مہ اوشتے، پرچا کہ خیر بخش خان آ بلوچستان ءِ یک بلاہیں لیڈری و سروکی بوتت کہ آئی ءَ پہ بلوچ ءَ جہد کتا۔ اگاں ہمے کریمئی مسئلہ ءَ را اے پیما مزرتے، یک انسانے مرتا تو آئی ءَ را دفن کنگے واسطہ ہم رکاوٹ کنے۔ جنیں آدم پادانی ءَ شتگاں، چد و شرمے گپ چی بہ بیتے؟ منی واجہاں، مرچی اے ملک ءَ را عذاباں گتا، مرچی بے روزگاری عام انت۔ لا اینڈ آرڈر ءِ حال اش انتگ ات کہ مجموعی صورت ءَ بلوچستان ءَ و خاص طور ءَ کیچ ءِ پاپا مصیبت لا اینڈ آرڈر شر کتگ ات۔ ما شما درست گواہ ایں۔ مرچی پدا کسیں برے گوگدانا و برے ڈنکا دزی بوگا انت۔ چونیں دزی؟ ڈاکہ۔ برو مخلوقانی لوگاں دور کن، پاد و دستاں بند، جنیں آدمانا بے عزت کن۔ تو ای حال انت مخلوق ءِ۔ ادا انتظامیہ ہچ سرپد نہیں، ہچ نزان۔ ارباں روپیہ فنڈ اتکا، کس نزان کجا خرچ بوتگاں۔ ما و شما وتی ہر آنہ ءِ ٹکہ ءِ حساب دات۔ آخر ءَ من کسیں بلائیں پمفلیٹے شائع کو کہ میونسپل کارپوریشن ءَ اے کتگاں، ڈسٹرکٹ ءَ اے کتگاں، ما اے کتگاں۔ بلے اے واجہاں تو بگوش کسے نا۔ نوں باید ہمیش انت کہ ما مہلوک ءِ دیما اے واجہانی کردار ءَ کہ بھئی گوں شما دروگ بستگی، انچو کہ عمران خان ءَ دروگ بستگ و ووٹ گتا، انچو اے واجہ ہم دروگ بستہ باز۔ ما انچو کہ پریزیڈنٹ صاحب ءَ گوشت، 7 تاریخ ءَ باید انت ما شما درسیں سنگت بیاہن ادا ماسٹر ستار صاحب ءِ او کامریڈ اکبری یاد ءَ ریفرنسی بی، آ ریفرنس ءَ ما شریک بکبنے۔ پرچا کہ ایشاں وتی زند، منا تا یاد ایں، اے دوئیں سنگتاں وتی زند کسیں پہ نیشنل پارٹی ءَ گوازینتا، چاہے بی ایس او بہ بی، چاہے نیشنل پارٹی بہ بی۔ ما وتی مخلوق ءِ مسئلہ و جنجالاں بایدیں کہ ہر وقت ءَ بزوراں او مخلوق ءِ جنجالاں ما علاقائی صورت ءَ بزوراں، وتی وارڈانی صورت ءَ بزوراں، تاکہ مخلوق ءِ مسئلہ و جنجالاں ما ختم بکناں۔ و آؤکیں وقتاں بایدیں کہ پرے پارٹیاں، پرے واجہاں مردم ما پش مگیجاں، ہرچی کہ مخلوقی بی۔ بچار شمئے پارٹی مرچی پنجگور ءَ تو بچار روزانہ کستیں شمولیت بوگا ایں۔ حب ءِ پیمیں جاگہے کہ رودے بوتا، اودا رجب علی ءِ گوں غنی ءِ قیادت ءَ روزانہ کستیں، شما سوشل میڈیا گندگا ئے، روزانہ شمولیت بوگا ایں، کوہلو و بارکھان ءَ بوگا ایں۔ اے شمئے پارٹی ءِ پاپولرٹی ایں، پاپولر بوگا ایں۔ اگاں کیچ کہ آئی ءِ کستیں بنزیا بوتا، ما بایدیں کیچ ءِ توکا درسیں سنگت دست پہ دست بباں۔ بچا آ مردماں کہ پرز کن بازیں علاقہاں مرچی من محسوس کنگا ایں کہ آہاں نوں پشوماناں کہ ما غلطیں کارے کو، بلے نوں بو۔ اے واجہانی ووٹ ءِ دیگ، لہتیں پہ ٹپا، لہتیں پہ زور، لہتیں پہ اے۔ آخرا من شمئے درسیں سنگتانی منتوار اوں۔ او وتی قائدینانی، ڈسٹرکٹ ءِ وتی کسیں عہدہ دارانی کہ آہاں شہید ریاض ءِ اے پرسی دیوان آئی ءِ یاد ءَ ادا داشت او آئی ءَ را سلام پیش کت۔ او باید ہمیش ایں کہ ما وتی شہیدانا ہر وقت ءَ یاد بکناں کہ ہر چیزا ما مرچی ما ہماہانی برکتاں۔ شمئے منتواراں۔